اگاں من شمارا بگوشی، ملکی باگ ءِ ایجنٹ دروگی، تربت ءِ ایجنٹ دروگی، ای یک افواہ جو مھلوک ءَ پھیلائینتا، گڑا نوں شمارا چون لگی؟ تو مروچیگی ویڈیو ءَ ما شما ای جن ءِ پردہ پاش کننے اور شما ویڈیو ءِ آخر ءَ وت گوشے، ای جنے نہ، ای یک مردمے۔ تو وتی کرسی ءِ بیلٹ ءَ بہ بندے۔ منی نام ایم آر جے نصیر، مئے چینل نوک ءَ سبسکرائب بکن۔ Let's start. آواز ہمے کور ءَ چہ کایاں۔ من شمارا ساری ءِ ویڈیو ءِ تہا گوشت ملکی باگ ءِ جن چون اتکا، بلے ای ویڈیو ءِ تہا من شمارا ڈائریکٹلی ای جن ءِ غلطی ءَ گوشنگو۔ پدا شما وت گوشے ای جنے نہ، ای یک مردمے۔ بلے شروعات ءَ منی ساتھ بوئے، منی ہمراہ بوئے۔ شما انچو بہ سمجھے من ای جن دیستا اور من شمارا گوشگا اوں ای جن ءَ ای وڑ ای وڑ کتا۔ مسٹیک نمبر 1، ای ویڈیو بچار، سے پس یک جاگہ کشگ بوتا۔ گورے گما ای پساں بچار، ترا چون لگگا ایں؟ ای جنے ءَ کشتگاں؟ اگاں شما منا بگوشے، من گوشی اناں۔ پرچہ کہ ای ویڈیو اگاں دیان ءَ گما گوشدارے، ای مرد گوشگا ایں کارچ ءِ نشانی پر، کارچ ءِ ٹپی پر۔ جنا کشگ بوتگاں۔ او کارچی تو گوشے ٹپ استن نا۔ ایشی مطلب ہمیشی کارچ ءِ گما یکے ہلار کتگا۔ نوں تو منا بگوش، کیا جنا کارچ گون بوتا؟ منا نہ لگی۔ ای بازار ءَ واقعہ بوتا، ای بازار ءِ مردمی ءَ من جست کت۔ من گو اے سیں پس تئی کیلا یک جنے ءَ کشتگاں؟ گڑا منا گوشی من ہمود ءَ بوتگ۔ ایشی ءَ گو ای پس من وت چارتگاں۔ ای جن ءِ کارے نہ ایں، ای یک انسانے بوتا۔ پرچہ کہ جن ءَ کارچ گون نہ بی۔ اگاں جن ءَ کارچ گون بہ بی، بلے انسان ءِ وڑا ہلار کت نہ کنت۔ منا گوشی من ترا 100% دئیں، ای یک انسانے ءَ کشتگاں۔ مسٹیک نمبر 2، ای مرد ءَ بچار، ای مرد ءِ نامی آدم دشتی۔ ای بچک ملکی باغ ءَ شتا، یک ولوگے بنائیتگی جو یوٹیوب ءِ تہا اویلیبل ایں۔ بوت کہ شما ای ولوگ چارتا، بلے شما گورے گما انگا نہ چارتا۔ ای ولوگ ءِ تہا پیش دارگا ایں ملکی باغ ءِ جنا کجام کجام جاگہ بن داتگاں۔ ادا شما صاف دیست کت کنے ای کڈکی بن داتا، بلے ادا نوٹس پوائنٹ اشی کہ ای جاگہ ای جبکہ بن داتا، ای جاگہ یک عام مردمی بھی بن دات کت کن۔ ان من بروئی، من تئی حالا ای جاگہ بن دات کت نہ کئیں۔ ادا یک انسانی برو آسانی ءَ گما بنی دات کت کن۔ نوں مثال ءِ گپا، ای مرد 2 کلدار ءِ یک باکسی بزوری، صرف 2 کلدار ءَ، اور ای جاگہ بن بداں، پدا ویڈیو ای بکاں۔ نوں ما 100% گوشی تو ای مرد ءِ سرا باور کنے۔ نوں تو من دمانی کہ گوشے، بچار ای ویڈیو ءَ، انگت ترا باور نہ بی، ای جنا بن داتا، ای مرد ءَ دست ءَ وت شوٹ کتا ای ویڈیو۔ نوں اگاں ای مرد کوکار بکاں، بیائے بازار ءِ مردماں، بیائے، ای جاگہ بن گتا، ای آسا بیائے توسن نے۔ نوں تو کائے، تو ای مرد ءِ سرا شک کنے، تو ای گپا سوچت بھی کت نہ کنے۔ مسٹیک نمبر 3، ملکی باغ ءِ جنا ہمے واسطہ من جنی نہ گوشی، یک مردمے گوشی، پرچہ کہ ای ہر جگہ بن داں، آ یک مردمے بن دات کت کن۔ انچیں جاگہ بن دات کت نہ کن، جیسے کہ تو گوشے ای و امپاسیبل اے، ای وڑ و بوت نہ کنگا ایں۔ شر تو منا بگوش، من یک 20 کلدار والا لیٹرے زوری اور ہر جاگہ کڈکی چیزی ہستے من بن دیگا شروع بہ بی۔ گڑا تئی خیالا من بن دات کت نہ کئیں؟ اور سر من یک جاگہ بن دئیں، مردم درستی ہمے جاگہ کاں، پدا من دگہ جاگہ بن دئیں، مردم درست ہمودا رواں۔ نوں تئی خیالا مردم منا ای وڑی گپت کت کناں؟ منا نہ لگی۔ نوں تو ای پوٹوانی توکا بچار، اور سر ای کڈکی بن داتا، پدا شتا ای پسیلے کرے یک پچ ایر بوتا ہمودا بنی داتا، پدا یک پلے بن داتگی، پدا دگہ لوگے بن داتگی۔ نوں تو منا بگوش، ای وڑ آسان بوت کت کاں یا اناں؟ ادا کس نہ بچار نیمگا، ما لیٹر زوری شروع بھی بن دیگا۔ کے زاں، کے سہی بی، کس سہی نہ بی۔ نوں ہمے واسطہ من آ ویڈیو توکا گوشت کہ وتی لوگانی کرا کیمرہ بجنے، شما بچے۔ اگاں یک مردمے کیتے، یک جنے کیتے، شما ڈائریکٹلی معلوم بے۔ مسٹیک نمبر 4، ای جن آواز داں شپے ٹائم ءَ، پرچہ کہ شپے ٹائم ءَ مردم گندگ نہ بی۔ ای جن روچا بے آواز نہ داں۔ ای جن ءَ وھدے کہ آواز داتا، گڑا ملکی باغ ءِ مردماں ای جن فالو کتا۔ ایشی ہمراہ کپتگاں تاکہ ای جن ءَ ما گراں، بلے جن گندگ نہ بوتا۔ اور شما ای کور ءَ گندگا ئے، ای کور ءِ سرا ای جن کیت۔ ای جن شپا ہمے کور ءِ کرا کیت، آواز داں۔ اگاں ای جن ءِ بدلا من ای کور ءِ کرا شپ ءِ ٹائم ءَ بیائیں، آواز بدیں، من گوشی من جنے اوں، منی پت شما کشتا، من وتی پت ءِ بیراں گدیں۔ اگاں شما بچگ لوٹے، شما ای بازار ءَ یلہ بیتے بروئے۔ اگاں شما بچگ لوٹے، شما وتی بازار ءَ یلہ بیتے بروئے۔ نوں تئی خیال ءَ ادا ہر یکے بہ بی، ہمے سمجھی ای یک جنے۔ مسٹیک نمبر 5، ای جاگہ شما کالی گندگا ئے، ای جاگہ سے چمبئی بوتگاں، سے کڈک بوتگاں۔ اے لوگ ءِ مردماں اے کڈک بستگاں، جن ءَ بن داتگاں، ایشاں پدا بستگاں، جن ءَ پدا بن داتگاں۔ اے لوگ ءِ کش ءَ چی؟ اے یک باگے، اے یک پلے۔ اے باگ ءِ ذریعہ ایزیلی یک مردمے اتک کت کن اور اے جاگہ ءَ بن دات کت کن اور ایزیلی در کت کن۔ اگر من ترا بگوشی، اے ہمے وڑ بوتا، اے جو استے مرداں ہمے وڑ کتا۔ اے باغ حالانکہ من وت نہ استا، اے لوگ من وت نہ استا، بلے من ہچو زانی، منی توکا ہچو سینس ہستے کہ اے چون بن دیگ بوگا، ایشانی کیل چونی۔ شر، نوں من شمارا یک مثالے دیں۔ فار ایگزامپل، منا اے سییں چمبئی بن دیگیاں، گڑا من چون کئیں؟ تو زانے من اول سر چی سوچی؟ من ہمے سوچی کہ منی پترگ ءِ راہ کجام ایں، من کجام راہ پتری؟ اور دومی من ہمے سوچی کہ من چون بنی دئیں، من اے سییں چمبئی چون بن دات کت کئیں؟ اور سیمی من ہمے سوچی من اے جاگہ چی چون رویں، پدا واپس چون در کئیں؟ اگاں منی اے سییں کویشچن کلیئر باں، گڑا من اے جاگہ پتری اور بنی دئیں در کئیں۔ اگاں اے جاگہ من بہ بی یا آ ما بن دیوک بوتا، آ مردا باگ یوز کتا، پرچہ کہ باگ ءِ توکا ایزیلی مردم در اتک کت کن۔ انو فار ایگزامپل، انو شپ نیم بی، من شتو اے جاگہ اے ڈلی چا پدا واپس در اتکوں، گڑا من کئے دی؟ من کئے من سر شک کن؟ کس نہ کن۔ نو شر من کئے گندی؟ ہر یکے وتی لوگ ءَ وابا۔ اگاں کسے بگندی، گڑا من گوشی پو اودا آسے روکی، برن اودا۔ گڑا ہمے وجہ چی اے جن گرگ نہ بی، اے مرد گرگ نہ بی۔ ما مپت ءَ جن ءِ نام بدنام کتا۔ اے جنے نہ ایں، منی دوست، یک مردمے۔ منی اگاں شما اے ویڈیو نہ چارے، اے ویڈیو من ریکمنڈ کئے ضرور بچارتے۔ پرچہ کہ اے ویڈیو تہا من شما ایکسپلین کو کہ اے جن چونی آتکا۔ اے ویڈیو جھلا یک مردے کمنٹس کتگا۔ اے مرد ءِ من نام ءَ گوشت نہ کئیں، پرچہ کہ بوت کن آئی ءَ وش مہ لگی۔ اے مرد ءَ کمنٹس کتگا، اے مرد گوشی، انچو یک زمانگے مئے بازار ءَ ہم ہمے وڑ بوتا۔ جو استے مردمانی کڈو وسر ءَ بن گرا اور مردمانی لوگا وسر ءَ یکے سنگ جنگا ایں۔ مردماں گوشتا اے یک جنے۔ گڑا اے مرد گوشی، ما وتی بازار ءِ مسئلہ اے وڑ حل کتا، اے بازار ءِ مردماں ہمے گوشتا کہ ما شفا ہر کس ءَ تچگ ءَ دی، یا سنگ جنگ ءَ یا لوگ ءِ ماندارگ ءَ دیست، آئی ءِ خیر نہ ایں۔ مطلب آئی ءَ یک سزائے دیاں۔ گڑا اے مرد گوشی، مئے بازار ءِ بچکاں شپا سجیں بازار ءِ چکر ہم جتا۔ نوں پدا فائنلی مئے اے مسئلہ حل بوتا، اے سچکائی ختم بوتا اور ما ہمے سمجھتا اے یک مردمے بوتا۔ نوں ادا چہ مارا سبق ملے، یک بازاری ہم اے وڑیں واقعہ بوتا۔ اگاں ملکی باگ ءِ مردم اے وڑ بکناں، ڈیفینیٹلی اے مرد گوشی مسئلہ حل بیتی۔ مسٹیک نمبر 6، من یک مردمے ءَ گوشت کہ قرآن شریف ءِ توکا یک آیاتے ہستے، جن کیت تو اے آیات ءَ بوان، جن گار بی۔ گڑا اے مرد گوشی، من اے آیت ونتا، اے جن نہ رو انگا۔ گڑا من ہمے سمجھے، اے جنے نہ ایں، اے یک مردمے۔ اگاں جنے بوتیں، اے گڑا گار بوتگا۔ بوتکا اے ویڈیو چی بعد اے جن منا ہم نقصان بداں۔ بلے من اے گپا ایکسٹریملی بلیو نہ کئیں۔ انو مثال گپا، مئے لوگ یک انو مسئلہ بہ بی، گڑا ڈائریکٹلی منی ناما کنا۔ اشی تو اشی گپ جتا، ہمے وجہ ءَ تئی لوگ ءَ اے مسئلہ اتکا۔ تو اگاں ہما روچی گپ مہ جتے، تئی لوگ ءَ اے مسئلہ نیاتکگا۔ گڑا اگاں اے مسئلہ اے ویڈیو چی ساری ءَ بیتیں، گڑا تو چی گوشے؟ اے چیزا من نقصان داتا، اے جنا نہ داتا۔ کہ اے وڑ بنتے۔ دنیا توکا یک چیزے خراب بی، یک چیزے شر بی۔ اگاں شر بہ بی، گڑا تو چی گوشے؟ اے جنا شر کت۔ انچو مردم گوشاں کہ ڈپٹی کمشنر ءَ گوشتا، من نہ منی اے گپا، من بلیو نہ کئیں۔ اگاں جن ءَ زورے ماں، گڑا منا نقصان بداں، من لوگا بیتیں۔ کم مدتے ءَ بعد ڈپٹی کمشنر ءَ انچو مردم گوشاں لوگ ءِ وائرنگ ءَ بن کتا۔ انچو مردم گوشگاں کہ اے جن ءَ بن داتا۔ اگاں اے ویڈیو ءَ یک جنے چارگا ایں، گڑا من آئی ءَ گوشگ لوٹی، مئے اے اکاؤنٹ ءَ فالو بکن، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ شما اے جن ءِ بارہ ءَ چی گوشگ لوٹے، جھلا کمنٹ سیکشن ءَ مارا بگوشے۔ اگاں اے وڑی قصہ چیزی ہستی، شما بیانی بکنے، من دیمے ویڈیو ءَ انشاءاللہ کوری۔ اور آخری ءَ من شمارا گوشگ لوٹی، بچا من یک مسلمانی، من بلیو کئیں جن ہست۔ بلے من اے گوشی کہ ملکی باگ ءِ اے جن، اے جنے نہ ایں، یک مردمے۔ بوتکا ضدیاتی کنگا ایں یا بوتکا دشمنی کنگا ایں، بلے اے مرد کنگا انت۔ اگاں شمارا منی گپے چیزے نہ لگے تو منا معاف بکنے، مئے چینل نوکے سبسکرائب بکنے۔ ملتے دگہ ویڈیو یا انوگے واسطہ گڈ بائے۔